السلام علیکم دوستو، امید کرینداں تساں ٹھیک ہوسو، فٹ ہوسو، خیریت نال ہوسو۔ دوستو، ساݙی ویڈیو the topic ہے جو تساں کئی سوالات کیتے ہن جو جیڑھے کارڈ ملدے پن بے نظیر والے، او کیا اے ٹی ایم کارڈ دے جیہے ہوسن یا کہیں ٻئے ترتیب دے ہوسن؟ اے ٹی ایم کارڈ دے ہکو جیہے ہوسن یا اے ٹی ایم کارڈ جیویں ہے ایہو جیہاں ہوسی؟ دوستو، اڄ تساں کوں ݙسیندے ہیں جو اوں کارڈ دے اتے بے نظیر دی فوٹو لڳی ہوئی ہوسی، اور او کارڈ تساں کوں جیلے تساں اکاؤنٹ کھلویسو اوں جیلے ملسی، اور تساں کوں ہک نال چیک بک ݙتی ویسی تاکہ تساں اوندے اتوں اپݨے اکاؤنٹ دے وچوں جتنا پیسے کڈھاوݨ چاہو کڈھا سڳدو۔ ٹھیک ہے نا دوستو؟ تے ݙوجھی ڳالھ ہے جو تساں کوں قسط کتنے دی ملسی، 8500 دی ملسی، 9000 دی ملسی یا 10000 روپے دی ملسی۔ دوستو، حالی تک اے کنفرم کائنی جو تساں کوں 10000 روپے دی ملسی، لیکن اے ہے جو اڳلے مہینے کولوں، اگست دے مہینے دے بعد تساں کوں تقریباً 10000 روپے دی قسط ملسی۔ حالی دا جیڑھا ہے نا، نوٹیفکیشن جاری کائنی تھیا 10000 روپے والا، 9000 دی تساں کوں اوہا قسط مل ویسی 10 اگست تک، انشاءاللہ دوستو۔ تے ساݙی ویڈیو کوں ایویں ݙیہدے رہسو، شیئر کریندے رہسو تے مزید نویں آوݨ والی ویڈیو دی اپڈیٹ تساں کوں ملدی رہسی۔ اللہ حافظ۔